طبيعت صحيح آ؟ ڪٿي ائين گم لڳو پئي ڪاروبار سٺو ٿو هلي ڇا ڇا؟ توکي ته مون پهرين منع ڪئي هئي اڌار جو ڪاروبار نه ڪر. تون ڪو به منهنجي ڳالهه نٿو مڃي تون اهو ئي ساڳيو اڌار جو ڪاروبار ڪري ايندو پنهنجو. اڌار کڻيو وڃي چال 50,000 رپيا هڪڙي ماڻهو کنيا آهن ڪو اصل ۾ معنيٰ ڏي به ڪونه ٿو ۽ اچي ٿو ته معنيٰ مون ڏاڍو ڀڄيو وڃي ۽ پئسا به نٿو ڏي. پر تون چريو ماڻهو آهين قرضو ڇو ٿو ڏئين؟ قرضو نٿا ڏيون ته اسان جو گاڏو ڪونه ٿو هلي نه ڀاء. پر هي پنهنجي مرچن مان به نقصان ڪيو مون ٻڌو. نقصان ٺيڪ ٺاڪ ڪيو يار 2-3 لک رپيا نقصان ڪيوسين مرچن مان هاڻي يار بس پريشان ٿيا ويٺا آهيون. الله وڏو آ ٽينشن نه ڪر الله وڏو آ يار. هن قرضو وٺو ڳالهه ٻڌ آئون ٿو هلان يار آئون غريب ماڻهو آهيان وري منهنجي ڪنڌ ۾ مٿان پئي هي شامتي ماڻهو آهي هن کي آئون سڃاڻان ٿو بابا هي شامتي ماڻهو آهي آئون غريب جي ڪنڌ ۾ پوندو آئون هلان ٿو ٺيڪ ٺيڪ الله خير ٺيڪ ٺيڪ آهي بابا اصل ۾ مسئلو ڇا آهي توکي اهو تو مون کان پڇيو آهي؟ اڙي اهو تو پڇي مون کان قرض ئي قرض کڻي آهن پئسا کڻيو وڃن ٿا ڏين ئي ڪونه ٿا جيڪو کڻي ٿو اهو ڏئي ئي نٿو. انهي قرضن سان منهنجو تعلق ڪونهي مون کي پئسا کپن ٿا. يار تو پهرين مون کان پئسا ورتا آهن اهي ئي ڪونه مليا آهن مون کي. ڪهڙا پئسا تنهنجا مون تنهنجا پئسا کاڌا آهن ڪڏهن؟ اڙي يار 50,000 تو ورتي آهي مون لکيا پيا آهن. توکي آئون چئي ٿو ڇڏيان تون مون کان غيرت مان نه ڪر. غلط ڳالهه آهي يار هي غلط ٿو ڪرين پئسا وٺين ٿو پوء وري ڏئين ڪونه ٿو يار. سانگ يا سائناڻي سانگ آئون زبردستي وٺي ويندوسين. يار هي ته تون بدمعاشي ٿو ڪرين يار. منهنجي پڪي ڏاڙهي ڏس. يار هي غلط ڳالهه آهي. ڏاڙهي ڏس منهنجي. هي 50,000 رپيا هل ته صحيح تون هلي ڏيکار. نه هلي ٿو ڪري پئسا هو پيروڪا ٿو پوندا آهن. راجا پيروڪا. پيروڪا پئسا مون کي ڏي نه يار.